ڇا ٿو ڏيکاري؟ غريبن جي لاء ايپل هوٽل غريبن لاء ٽيهين جو قورمو. ڪير آن پاڻ؟ ڪير آن پاڻ؟ ابڙو. نالو ڇا ٿي؟ ڇا ڪندو آن؟ جوسارڙ ڪم ڪندو آن. بابا هي غريبن جي لاء ايپل هوٽل منهنجي يار منائڻ جو بابا. ٽيهين جو قورمو. واھ ڇا جو قورمو وٺڻ آيو آن؟ مرغي چڪن قورمو 30 روپين جو. واقعي توهان 30 روپين جو به قورمو ڏيندا آهيو؟ ائين نه ڏيندا آهيون ته 50 جو قورمو گهٽ ۾ گهٽ. پوء هي ننڍڙي کي 30 روپين جو. اهڙا ايندا آهن ته انهن کي ڏيندا آهيون ڀلا موٽائيندا ته نه آهيون. ماشاءالله يار شابس ٿي عبدالمنان صاحب.